میں اتنا سوچا نہ ہم جتنا تساں میکوں پیار تے محبت ݙیندے پئے وے۔ خاص کر ڈی جی خان تے سعودی عرب والے۔ مزے دی ڳالھ اے ہے، سعودی عرب والے ڈی جی خان والے یکے سارے۔ میں انہاں دا ممنون تے مشکور ہاں، میں انہاں دا شکریہ ادا کرݨا چاہنداں۔ ایݙا فون کر کر میں کن پچھدن، تیݙی طبیعت کیویں ہے، توں کتھاں ونڄ، کیویں ہے؟ میݙا دل خوش تھی ویندا ہے بھئی، میں بیمار ہاں ہی ہاں۔ او تاں انہاں دی میں آکھݨ نال ٹھیک نہ تھیندا، لیکن میݙا دل خوش تھی ویندا۔ نہ میݙے اپݨے ہن، نہ میݙے رشتے دار ہن، نہ میݙے لڳے لائے۔ کوئی تھوڑا نہ، تھٻا پیار میݙے نال کریندن۔ اللہ تعالیٰ انہاں کوں خوش رکھے، وسدے رہن، آباد رہن۔ ٻئے سارے وی میکوں سپورٹ کرو، پیج کوں فالو کرو، لائک کرو، تے میکوں تساں مشہور کر ݙیو۔ میں وائرل تھی پیاں تے وت میں اپݨے پیراں تے کھڑا تھی ویساں۔ حالے میݙے ذرا پیر کمزور ہن، کیوں جو میں بیمار ہاں۔ تہاݙی دعا نال تے تہاݙی سپورٹ نال میں چیز ہی ٻئی تھی ویساں۔ ولا میں تہاݙی ڳالھ ہی کونی سݨنی۔